شہداء واسطے، ملک دے لاوارث مومنین مومنات سادات عظام واسطے، علماء و ذاکرین جیڑھے ٹر ڳئے انہاں واسطے، بانیان دے مرحومین واسطے، بالخصوص اپݨے اپݨے مرحومین واسطے ہک مشترکہ فاتحہ پڑھو چا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ الحمد للہ رب العالمین، الرحمن الرحیم، مالک یوم الدین، ایاک نعبد و ایاک انعمت علیہم غیر المغضوب علیہم۔ بسم اللہ الرحمن الرحیم، قل ہو اللہ۔ بسم اللہ الرحمن الرحیم، قل ہو اللہ، اللہ الصمد، لم یلد ولم یولد، ولم یکن لہ کفوا احد۔ بسم اللہ الرحمن الرحیم، قل ہو اللہ، اللہ الصمد، لم یلد ولم یولد۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ناد علی مظہر العجائب، تجدہ لک فی النوائب، کل ہم و غم سینجلی۔ بہ عظمت کا یا اللہ یا اللہ، بہ نبوت کا یا محمد یا، بہ ولایت کا یا علی یا علی یا علی۔ 14 دا عظیم تے کریم اللہ، میݙا مالک، حدیث کے ساتھ توں لے کے اس ٹائم تک جتنے ذاکر علماء پڑھ ڳئے، انہاں دا پڑھیا، میں حقیر دے لفظ، بالاخص آخری ذاکر دے آخری لفظ تک، ہنجوں داد، نعرے صلوات، صف عزا، لنگر طعام، الحمد، درود، قل شریف، ناد علی، ائمہ اطہار دے اسمائے گرامی دا پڑھیا ثواب، فضائل و مصائب دا ثواب، جتنا بݨے اساں سارے رل کے والی کربلا حضرت امام حسین دی بارگاہ اقدس وچ پیش کریندے ہیں۔ اتھوں جتنا حصہ و ثواب بݨے، شریک مجلس دے جملہ مرحومین دے مالک روح تک پہنچاوے۔ بالخصوص میرے بھائی جان دے جتنے بزرگ دنیا چھوڑ ڳئے، اس مجلس لنگر دے ثواب بانیان دے جملہ ٹر ڳئے بزرگاں دے روح تک پہنچاوے۔ مالک اعلیٰ علیین مقام عطا فرماوے۔ جتھوں جتھوں جتنے قدم چل کے او آقا زادیاں ہر قدم تے اجر عطا فرماون۔ شیعہ سنی جیڑھے جیڑھے مذہب دے تشریف فرماون۔ مالک ساراں کوں کݙہیں کہیں کمینے دا ظالم دا محتاج نہ کرے۔ مالک ساراں کوں بیت اللہ دا حج، بھیݨ بھرا دی زواری نصیب فرماوے۔ مالک صدقہ آل یاسین دے قدر و منزلت دا، مالک ساری ڈیوٹی بھائی ساؤنڈ والے دی، بھائی آفاق دی، پیر توقیر شاہ دی، جتنے عزادار ہن، تساں ماتمیاں دی، مالک ساراں دی ڈیوٹیاں اپݨی بارگاہ چ قبول فرماوے۔ جتنے حسینی عزادار بیٹھے، میں ودھ دعا منگدا، مالک اساں ساراں کوں کربلا و شام دی زواری نصیب۔ بھائی دعا تہاݙے واسطے منگدا تاں آمین تساں ہی آکھݨی ہے۔ میݙا مالک جیڑھے شریک مجلس ہن، جنہاں دے بزرگ زندہ ہن، انشاءاللہ سائے نصیب فرماوے۔ جنہاں دے بزرگ دنیا چھوڑ ڳئے ہن، ساݙے بزرگاں سمیت مالک ساراں دے درجات بلند فرماوے۔ جملہ عزادار حسینی جتنے آئے بیٹھے ہن، میݙا مالک ساراں کوں رزق کثیر عطا فرماوے۔ میݙا مالک انہاں مومناں کوں، انہاں ماتمیاں کوں کݙہیں کہیں کمینے دا محتاج نہ کرے۔ میݙا اللہ ساراں کوں نیک نمازی متقی پرہیزگار بݨݨ دی توفیق عطا۔ ہر مسافر دے سفر بخطر ہوون، اساں مسکیناں دے سفر بخیر۔ بھائی کوں مالک صحت آلی زندگی عطا فرماوے۔ ٻئے وی جتنے کہیں تکلیف وچ مبتلا ہن تاں مالک صحت آلی زندگی عطا فرماوے۔ جتنے حسینی عزادار ہے بیٹھے ہو، میݙا مالک 14 دی ولا حسین دی عزاداری، رسول نال وفاداری، مالک ساݙیاں نسلاں چ قائم رکھ۔ جتنے حسینی آئے بیٹھن، جتنے امتی ہن، میݙے مالک اتنا حیا عطا فرماویں جو سادات دی قدر کر سکے۔ جتنے پتر بیٹھن، پیو ماں دی قدر کر سکے۔ جنہاں دے بزرگ دنیا چھوڑ ڳئے، مالک درجات بلند فرماوے۔ پہلی اور آخری اور وݙی دعا، ہک دفعہ ہتھ چا کے دعا چا منگو، جبار المتکبر، اللہ غفور الرحیم، خالق وحدہ لا شریک اللہ۔ شبیر دی مجلس وچ بیٹھے ہر سید غیر سید دے دل دی آخری خواہش، مالک کائنات دے وارث، ساہواں دے مالک حضرت امام محمد مہدی علیہ الصلوۃ والسلام دے ظہور وچ ہݨے اڳلے ساہ وچ تعجیل فرماوے۔ میݙا بادشاہ آوے تے ویڑھے ولا وس پوون، لڳے ہوئے جندرے کھل پوون، بتول ڄائیاں وطن تے ول آون۔ اکبر دی بھیݨ بھرا دا پلو بنے، قاسم دی ماں پتر دے سر تے سہرے ݙیکھے، کائنات دیاں اڄڑیاں ہوئیاں شہزادیاں وطن تے ول آون۔ شالا رضا دی بھیݨ بھرا دا چہرہ ݙیکھے، جیڑھی ساوا دیاں پہاڑیاں اچ ویݨ کر کے آکھیا، وینو رضا، تیݙی محبت اچ مدینے اچ ٹری تاں ہاں، لیکن تیݙی قسم ہے کوئی ایسے پہاڑ اچ وینو میکوں راہ نہیں لبھدا۔ میݙے بابے ہونی پڑھدے ہوندے ہن چاچا جی، تے میݙی سائݨ جتھوں پہاڑی تے چڑھنا شروع کریندی ہئی نا، تے ٻہوں اچیاں اچیاں پہاڑیاں، جیڑھے ساوا دے زوار بیٹھے ہو، ٻہوں اچیاں اچیاں پہاڑیاں۔ اعجاز بھرا، او آہدے ہن بھئی جتھوں چڑھنا شروع کریندی ہئی نا، تے او آخری منزل تے ویندی ہئی۔ آہدے ہن وت پتہ نہیں لڳدا، مجبوری دا نہیں پتہ، یا ہتھ چھٹ ویندے ہن یا تھک پوندی ہئی۔ ولا اتھائیں آ کھڑدی ہئی جتھوں چڑھنا شروع کریندی ہئی۔ میݙی سائݨ بھرا دا چہرہ ݙیکھے، اکبر دی بھیݨ بھرا کوں مل پووے۔ میݙیاں سائݨیں انشاءاللہ وطن تے ول آون، بتول کوں حق مل پووے۔ میݙی سائݨ دے ݙوہیں ہتھ پاسے توں چویجن۔ جیڑھا منتقم آل محمد پردہ غیبت چ رت ٻیٹھا روندا ہے، او سخی دی رت بند تھیوے۔ میݙا مولا آوے تے اپݨی ݙاݙی دے قاتلاں توں بدلے آ گھنے۔ جتنے حسینی آ ٻیٹھو، جتنی بلند تانگھ ہے دل اچ، اتنی وݙی صلوات پڑھو۔ نہیں، نہیں، صلوات سخیاں تک جلدی پہنچے، ایݙی وݙی صلوات پڑھو بھائی۔ اللہم۔ بھائی، یہ ذکر واجب نہیں، اوجب ہے، اوجب سمجھ کے صلوات پڑھو چا۔ اللہم۔ بھائی، اپݨے آپ کوں تھوڑا نہ سمجھو، تہاݙے نال 1.25 لکھ انبیاء آیا ٻیٹھے، عرش توں عرشی آیا ٻیٹھے، 1.25 لکھ نبی آیا ٻیٹھے۔ یعنی فرشتاں اچ، اللہ دے فرشتاں اچ، اللہ دے نبیاں اچ اپݨی عزت بلند ݙیکھݨا چاہنے تے ہک آل محمد دی ذات تے بآواز بلند صلوات پڑھ چا۔ اللہم صل علی محمد و آل محمد وعجل فرج قائم آل محمد۔ جتنے حسینی عزادار ہے ٻیٹھو بھائی، ڳل سݨو، ساکوں اللہ نے ݙتن 12 امام۔ میں کہ ساکوں اللہ نے ݙتن 12 امام، 12 دے 12 لجپال، 12 دے 12 سخی۔ جیڑھی ڳل علی کریندے، اوہا جعفر کریندے، جیڑھی ڳل جعفر کریندے، اوہا مہدی کریندے۔ جیویں علی ٹردے، اوویں جعفر ٹردے، جیویں جعفر ٹردے، اوویں مہدی ٹردے۔ جیڑھا کردار علی دا ہے، اوہا جعفر دا ہے، جیڑھی گفتار علی دی، اوہا جعفر دی، اوہا مہدی دی۔ اے سمدے ہکو جئن، اے کھاندے ہکو جئن، اے اٹھدے ہکو جئن، اے مصلے تے ہکو جئن، اے قیام اچ ہکو جئن، رکوع اچ ہکو جئن، اے سجود اچ ہکو جئن، اے تشہد اچ ہکو جئن۔ جتنے عزادار آئے ٻیٹھے ہو، مولا دی عزت دی قسم ہے، لوگاں ایݙے اوݙے بھٹک کے پیر ونڄ ڳولن، توں کیݙا خوش نصیب ہیں۔ کہیں کمینے دروازے تے ونڄݨ دی لوڑ نہیں پئی۔ 12 دے 12، ہکی چار دیواری چوں 12 دے 12 سید۔ 12 دے 12 سید تے لجپال۔ کیݙے وݙے کریم ہن۔ تہاݙا دل ہووے تاں 6666 آیت چوں، اگر تساں سارے جھوک والے اجازت ݙیو چا، تاں میں 6666 آیت کریمہ چوں کجھ آیات تلاوت کر گھناں بابا۔ ساراں دل ہے۔ اچھا، اچھا، ہک ملت والی صلوات پڑھو گھراں نال بابا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بلند صلوات۔ جتھاں ذاکر اینڈ کر ڳئے، میں اوں خرچ اچ خطبہ چائی کھڑا۔ میݙے خطبہ ہی ݙیکھو تے اپݨی صلوات ہی ݙیکھو۔ الحمد للہ رب العالمین۔ الصلاة والسلام على من كان نبيا وآدم بين الماء والطين۔ عبادت کرو، بلند صلوات۔ اپݨے ساہواں دے مالک، اپݨے روزی رزق دے مالک۔ بھائی، میں چاچا جی 17:4 پڑھدا ہوں ہر منبر تے۔ دل ہے جو ڳل او جیڑھے بندے دا عقیدہ میں نہ رلے، کم از کم او بندہ تاں ٻول پووے۔ تے جیڑھا کھاندا ہی نجف دے والی دے دروازے توں ہووے، تے ذاکر کریندا ہی علی دی تعریف کھڑا ہووے، تے وا جیندے دروازے توں بندہ کھاندا ہووے، کم از کم اوندے فضائل اچ سر نہیں ہلاوݨا چاہیدا، زبان ہلاوݨی چاہیدی۔ سائیں، اساں تاں حسنین دے دروازے توں کھانے ہیں نا۔ اساں تاں والی نجف دے دروازے توں، سردار جی، کھانے ہیں۔ اساں جݙاں کھاندے جیندے دروازے توں آئے، جیندا کھائیے اوندا، ٻولو چا، جیندا کھائیے اوندا۔ ہݨ تہاݙا دل ہووے تاں میں 4:17 پڑھاں چا، پڑھاں چا چاچا جی۔ عرض کیتے والی ملک ولایت کا ولی دیکھا ہے، وہ بہو عکس خداوند جلیل دیکھا۔ عرض کیتے، یا برہما، مجھے گنگا کی طرف کھینچتے ہیں، میں نے کوثر کے کنارے پہ علی دیکھا۔ سبحان اللہ۔ کیا بات ہے بھائی، تہاݙیاں زندگیاں دراز ہوون۔ بھائی جان، میکوں آکھیا بھئی مجمع تھوڑا تے تیں پڑھنا ہے آخر۔ میں کہ تیں میکوں 12 وڄے دا آکھیا، اتنا کر سڳدا بھئی 2 وڄے پڑھ سڳدا۔ میں جلسہ پڑھنی 2 بجے۔ تہاݙا دل ہووے تے جتنے ذاکر تھوڑے پڑھ ڳئے انہاں ساراں کول تھوڑا پڑھنا چاہیے۔ اے روٹین ہے تہاݙے علاقے دے۔ بابا، اے روٹین۔ اچھا، چلو، انہاں کول ڈبل پڑھاں تاں ٹھیک ہے۔ اچھا بھائی، اے بزرگ پڑھدے آہدے رہندے، چاچا جی، ݙو بندے نہیں ہلیندے۔ ہک جیڑھا بغیر ناشتے دے آیا ٻیٹھا ہووے، تے ݙوجھا جیڑھا چھ پلیٹاں کھادی ٻیٹھا۔ الحمدللہ، تساں تاں سارے ماتمی تے شیعہ سنی ٻیٹھے ہو جی۔ اے لنگر کھاوݨ دے بعد معجزہ وی ایݙے سوہݨے ہلیندے ٻیٹھے۔ سچی ڳالھ۔ نہیں، نہیں۔ تے اے ذکر دا ہک نشہ ہے۔ اے ذکر دا ہک لطف ہے، ہک انداز ہے اپݨا اپݨا۔ تہاݙا دل ہووے تے میں پنج ست قصیدے مولا دی شان دے پڑھاں جی۔ بابا جی، دعا ہے سائیں۔ چلو۔ بابا میں پڑھساں۔ اے ذرا بھی نہ مارنا چاچا۔ اے چلو جی، ابتدا۔ جی نوکر ہے، جی نوکر ہے۔ اساں نوکر ہیں، مالک تہاݙی زندگی دراز فرماون، سخیاں دا صدقہ۔ تے ایویں سوہݨے سوہݨے ٻولیندے ہو تے جتنے تئیں تساں ٻولیسو اتنے تئیں تے میں پڑھساں۔ ٹھیک ہے، تے بڑا عظیم نیاں، سوہݨا نیاں، جیڑھا قصیدہ میکوں آپ کوں بڑا پسند ہے۔ مولا گواہ ہے، پہلا قصیدہ پڑھدا ہی او پیا۔ ٹھیک ہے جی، ہݨ میں تہاکوں سݨویندا پیاں پاک نبی دا جنگ۔ ٹھیک ہے سر جی، جی نوکر ہے، جی نوکر ہے، جی نوکر۔ آ یا علی۔ قصیدہ لالے پچھلے قصیدہ پڑھدا۔ او بھئی سارے پراݨے پڑھدے۔ جیڑھا لکا ملا کھڑا ہݨ ݙو نہیں آندا ٻئے پڑھن۔ 39 ݙیہاڑے جنگ رہی۔ 39 ݙیہاڑے جنگ رہی۔ بابا میں آپ بزرگاں دی اولاد ہاں۔ ٹھیک ہے۔ تے ساکوں انہاں چیزاں نال جیڑھی تساں آہدے ٻیٹھے نا، ایں چیز نال ڈھیر محبت۔ میں کہ 39 ݙیہاڑے جنگ رہی۔ 39ویں ݙینہہ پیشی یا دیگر دا ویلا ہئی۔ اچے ٹٻے تے نبیاں دا سلطان چڑھے۔ اتاں ݙیکھ کے آہدے، یا اللہ، 39 ݙیہاڑے تھی ڳئن، جیڑھے فوجی مدینے چوں میں گھن آیا ہم، او اٹھ کھا ڳئن، او گھوڑے کھا ڳئن۔ ٻولو چا یار۔ جیڑھے فوجی میں گھن آیا ہم، اٹھ کھا ڳئن، گھوڑے کھا ڳئن، ݙیہاڑ ہکا بچ ڳئی ہے تے بچ وی اٹھاں دے پلاݨ ڳئن۔ بھئی ترہی کاشے نہیں، ہر شے کھا ڳئن۔ اٹھاں دے پلاݨ۔ ہݨ جیڑھا انگریز ٻیٹھا ہووے، او تاں نہ ٻولے۔ جیکوں سرائیکی دی سمجھ آندی، او سر نہ ہلیسی، زبان ہلیسی۔ ٹھیک ہے جی۔ بابا جی، اے ڳل کیتی نبیاں دے سلطان، بھئی صرف پلاݨ بچ ڳئے نی۔ جیلے آکھن نا صرف پلاݨ بچ ڳئے نی، اٹھ کھا ڳئن، گھوڑے کھا ڳئن۔ کھا کھا تے رہیندے نے نی۔ ہک بندے دا ناشتے دا ہک توݙا۔ توݙا ڄاݨدے ہو؟ او ایݙے پلوان ہن۔ بادشاہ پیا آہدے 39واں ݙینہہ تھی ڳئے، جنگ شروع ہے، نہ انوں کہیں کوں جھریٹ آئی ہے تے نہ انوں کہیں کوں آئی ہے۔ نہ انوں کہیں کوں جھریٹ آئی ہے تے نہ انوں کہیں کوں جھریٹ آئی ہے۔ آؤ بھائی، بڑا عظمت آلی ڳل پیا کرنا۔ ایہا ڳل عرشاں تے پہنچی، اللہ دے۔ اللہ جبریل کوں سݙا، جبریل میݙے نیڑے آ۔ کول ڳیا، اللہ آہدے، او تلے ݙیکھ کون کھڑے؟ آہدے، تیݙا محبوب محمد مصطفیٰ، لڳدے ہی پریشانی دی حالت اچ ہے۔ اللہ پیا آہدے، جبریل آ، جلدی آ، او تلے لہہ ونڄ، خیبر دے میدان اچ اچے ٹٻے تے میݙا نبی چڑھا کھڑئی، اوندا سڄا مونڈھا ونڄ کے ہلا، اوکوں آکھ، اللہ پیا آہدے ڈھیر پریشان ہے تے ناد علی دا ورد کر۔ ہائے، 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 ہائے۔ ڈھیر پریشان، سبحان اللہ، کیا بات ہے بھائی۔ سبحان اللہ، تہاݙے نعرے توں میں اپݨی زندگی قربان کر چھوڑاں۔ انج نہیں، سڄا ہتھ بلند کر کے حیدری۔ میں بسم اللہ کراں۔ او کاکا، او باوا، کالے کپڑے والا، میں ادھر وے۔ اڳلے میکوں 40,000 نیاز ݙیوݨی ہے، میں گھنٹہ پڑھݨا ہے، تساں آپت وچ ڳپاں لائی رہو۔ ولا تہاکوں ٹائم نہیں ملݨا۔ اے جیڑھا ٹائم ہے نا، زندگی توں علیحدہ ہے۔ ݙتھا آیا ٻیٹھا نا، پتہ نہیں کیندے پاسے نال امام محمد باقر، کیں نال جعفر صادق، کیں نال موسیٰ کاظم، کیں نال امام رضا۔ مولا گواہ ہے، سخیاں دی کچہری اچ ٻیٹھے، اتھاں آ کے تے بندہ آپت دی ڳپاں نہ لاوے۔ اتھاں کم از کم نا، اے بے دلیل عبادت ہے سائیں، ایندے تے کوئی دلیل ہی نہیں آندی۔ تے وت لالا، اللہ آکھے جو نبی کوں آکھ نادِ علی دا ورد کر۔ اے ڳل جبریل پیغام گھن آیا، اچے ٹٻے تے چڑھی جھات اچ، اچھا جی، نبیاں دے سلطان مدینہ دا منہ کیتا ہے۔ نادِ علی دا ورد کیتس۔ میں اتنا مختصر کر سڳدا بھئی نادِ علی دا ورد بتول دے بابے کیتا۔ ایہو نادِ علی دا ورد عالیہ دے بابے دے کناں تے ڳیا۔ نادِ علی دے وارث نادِ علی دا ورد سݨا، آہدا کمبر گھوڑا ݙے۔ کمبر گھوڑا ݙتا ہے، علی گھوڑے دی کنڈ تے سوار تھیا ہے۔ گھوڑے توں ݙیکھ کے آہدا ہے، جھٻی وی ݙیساں، چابک وی مریساں۔ ہائے، بندہ آیا ہی نہیں جیڑھا ہووے ہی کم از کم علی دے منݨ والا تے ٻولے نہیں۔ آہدے اڄ جھٻی وی ݙیساں، اڄ چابک وی مریساں۔ سجاد بھائی توں لے کے آخری عزادار تک سارے ٻولو تے ہک لفظ آہداں۔ جلے آکھس نا چاچا جی، بھئی اڄ جھٻی وی ݙیساں، اڄ چابک وی مریساں۔ گھوڑا علی دا ہئی، چاچا جی اپݨی زبان وچ ٻول کے مسکرا کے تے مولا ہݨ تک تیکوں لوڑ پئی نہیں تے میں بھڄا نہ۔ ہائے۔ مولا ہݨ تک تیکوں لوڑ پئی نہیں تے میں بھڄا نہ۔ اڄ جو تیکوں ضرورت ہے، وت چابک دی لوڑ ہی نہیں، اڄ جھٻی دی لوڑ ہی نہیں۔ تیں علی دا گھوڑا، غازی دا بابا ہیں، صرف کنڈ تے ہتھ لا چا۔ تیں علی دی دعا نال ہووے تاں میں وعدہ کرینا۔ علی آہدے کیڑھا وعدہ؟ علی دا گھوڑا علی دے پاسے ݙیکھ کے تے وعدہ کرینا، تیکوں جتنی جلدی ہے اتنا جلدی پچاساں۔ علی آہدے کیویں جلدی پچیسیں؟ ہݨ بادشاہ دا گھوڑا پیا آہدے، یا علی، تیݙی دعا نال ہووے تاں پچھلے قدم میݙے مدینے ہوسن، اڳلے خیبر ہوسن۔ ہائے، کیا بات ہے بھائی، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ سائیں، کیا بات ہے۔ پچھلے قدم میݙے مدینے، اڳلے خیبر۔ اوویں تھیا سائیں، پچھلے قدم مدینے، اڳلے۔ ہݨ اے اتھاں اعلان تھی ڳیا بھئی او حیدر کرار پیا آندے۔ ہݨ نبی دے صحابی کوئی ݙلھا کھڑا ݙیہدے، کوئی ݙنبھار کھڑا ݙیہدے، کوئی ابھے، کوئی لمے۔ ہک صحابی ہے سیاݨا جیڑھا اے کھڑا ݙیہدے۔ ان کھڑا ݙیہدے۔ ٻئے صحابی آ کے مونڈھا لینا، سلیمان، پاگل ہو ڳیا؟ سݙا نبی ہے، آوݨا علی ہے، انوں آسی، انوں آسی، انوں یا انوں آسی۔ ایݙے کیݙے ݙیہدے ہیں؟ آہدے، اوئے چپ کرو، سݙا نبی ہے، آوݨا علی ہے۔ جݙاں نبی سݙے وت علی اپݨے اصلی گھر اچوں آندا ہے۔ ہائے، کیا بات ہے بھائی، وت علی اپݨے اصلی گھر چوں۔ بابا جی، بس مختصر، علی بادشاہ آیا، کیونکہ بادشاہ دا لقب ہے ابو تراب، مٹی کا باپ۔ اے جتھاں جتھاں مٹی ہے نا، اوندا مالک حسن دا بابا ہے۔ میں خان بݨاں تے ٻئے ملک بݨن تے ٻئے مہر بݨن تے ٻئے میاں بݨن تاں نہیں بݨ سڳدے۔ مولا دی عزت دی قسم ہے۔ یار، ڳالھ تاں ایہا ہے بھئی، او لوگ ہی علی کوں چھڑاندے ودن جیڑھے کھاندے علی دی جاگیر تن۔ اے ساری جاگیر عباس دے بابے دی ہے۔ آؤ بھائی، خیبر دے میدان وچ گھوڑے توں لتھا لالا جی، میں ایویں پڑھدا رہنا، علی بادشاہ گھوڑے توں لہہ کے چاچا، ایویں ودا ٹردا جیویں جاگیردار اپݨی جاگیر وچ فخر تے مان نال ٹردا ہے۔ علی بادشاہ ٹہل ٹہل کے ودا ٹردے تے سامݨے نبی دے دشمناں دے دید پئی سی۔ نبی دے دشمناں تے دید پئی۔ حسن دے بابے ہک ڳل کیتی ہے، ڳل تہاݙا دل ہووے تاں قصیدے ڈھالاں چا بھئی۔ ساریاں دل ہے۔ اے قرآن دا ناں ہی نے، میکوں چاچے جیڑھی ڳل کیتی ہے نا، او اوندے توں تھوڑا ایݙے اوݙے تھی کے تے میݙا قصیدہ سݨو، تھوڑی جہی داد ݙیوے چا پہلے لفظ وچ۔ میݙے مرشد علی نا، اے فوج دو ان انگل کیتی ہے۔ انگل کر کے ہک ڳل کیتی، پڑھاں چا قصیدہ پڑھاں چا لا دے پچھلے، ساریاں دل ہے۔ اے میں علی آں۔ کیسا منظر ہوسی سردار صاحب، جݙاں دشمن دی فوج دو اشارہ کر کے حسن دا بابا کھڑا دا ہوسی۔ میں علی آں، علی آں، میں علی آں۔ یا علی، میݙے مولا نجف چھوڑ، جھوک تے آ، تیݙے موالی ٻیٹھن، تیݙا قصیدہ پہلا میں چائی کھڑا تے میݙے مولا توں میݙی مدد کریں۔ جیویں نبی دی مدد کیتی ہے، جھوک تے میݙی کریں۔ ساکوں بزرگ آہدے رہندے ہن، بھئی ٻچڑا ذاکری کرنی وے تاں کتھائیں نہ، ایویں جنگلاں چ ونڄ پڑھا کرو، درختاں دے نال کھڑ کے پڑھا کرو، قبرستاناں چ ونڄ کے۔ میں آہدم کیوں سائیں؟ او آہدن متاں کری جھوک تے پڑھݨا پووے۔ تے ڳالھ انہاں دی سچ نکتی ہے، بھئی جیڑھا مجلس اچ تلی ٹیکی ٻیٹھے۔ آہدے میں علی ہاں، علی ہاں، میں علی ہاں، میں علی ہاں، علی ہاں، میں علی ہاں، میں علی ہاں، علی ہاں، میں علی ہاں، او، میں علی ہاں، علی ہاں، میں علی ہاں، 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 بدل ݙیساں تقدیر، سݙیا میکوں ویر، بدل ݙیساں تقدیر، سݙیا میکوں ویر۔ شمسر نادی سݨ کے ہکل میں خیبر وچ آ ڳیا، میں علی ہاں۔ آہا، سبحان اللہ۔ کیا بات ہے بھائی، مالک زندگی دراز فرماوے۔ ینصر نادی سݨ کے ہکل میں خیبر وچ آ ڳیا۔ میں، سارے ٻولو، میں۔ ہک دفعہ علی دا ناں چاؤ، ختم قرآن دا ثواب ہے۔ میں، سارے ٻولو، میں۔ آفاق بھائی تساں ٻولو، میں۔ ایں توں گری شادی تساں ٻولو۔ نعیم بھائی تساں ٻولو، میں علی ہاں۔ آؤ بھائی، اے اتھ حیدر کرار گھوڑے توں لہہ کے اے ان میدان اچ کھڑن تے اس دشمن فوج اچ نا ہک ظالم اچا ٻولے۔ ہک کمینہ اچا ٻول کے آہدے، 39 ݙیہاڑے پاک نبی نال ایݙی فوج ہئی، ایݙی فوج کجھ نہیں کر سڳی تے اے ہک کے کریسی؟ سردار جی جلے آکھیس، اے ہک کے کریسی، اے ہک کے کریسی؟ چاچا قافیے تے دید رکھݨی ہے، اے ہک کے کریسی؟ میرا مرشد علی اس بندے دے پاسے ݙیکھ کے ڳل کیڑھی کریندا ڳیا بھائی؟ ݙینہہ 39 تہاݙے نال جیڑھی فوج لڑدی رہی، او، ݙینہہ 39 تہاݙے نال جیڑھی فوج لڑدی رہی، آپ ݙسو فوج دے وچ کوئی نام وی حیدر ہے؟ آپ ݙسو فوج دے وچ کوئی نام وی حیدر ہے؟ بابا عمران، کعبے دا نگران، ہا وارث قرآن، نام میرا حیدر کرار، چیندا جا تلوار، چیندا جا تلوار۔ موت وی آہدی حیدر بس کر، مر مر میں تھک ڳئی ہاں، میں علی ہاں۔ کیا بات ہے بھائی، بابا زندگی ہونے۔ کیا بات ہے سائیں۔ موت وی آہدی ہے بس کر حیدر۔ یا علی۔ موت وی آہدی ہے بس کر حیدر، مر مر میں تھک ڳئی ہاں، میں علی ہاں۔ ہݨ سر چاؤ، بڑا عظمت والا شعر اور میرا بڑا خوبصورت انداز والا ذاکر، میری سائݨ دا مہر یافتہ مداح خوان، شریف النفس انسان اور میرا وݙا بھائی بابا وقار شاہ صاحب، مالک زندگی دراز فرماوے۔ اتھوں زیادہ عزتاں ہوون، پاک سائݨ سفر بے خطر کرے۔ آؤ بھئی، بڑا عظمت والا اڳلا شعر پڑھنا چاہنا۔ مرحب سݙا راملی کوں، راملی، راملی ڄاݨدے ہو؟ اے راملی کوں سݙس، آہدے میرے کول ٻہہ۔ بابا جی کول ٻہہ ڳیا، مرحب ٻہہ ڳیا، آہدے یار میں سݨیا ایویں بھئی اڄ نبی ہک ایسے جوان کوں بلایا ہے، جیڑھا جوان اگر اللہ اوکوں اجازت چا ݙیوے تے جیڑھی اللہ اوندے ہتھ اچ ذوالفقار ݙتی ہے، اگر اللہ اوکوں اجازت چا ݙیوے تاں پوری دنیا کوں ہک منٹ اچ تلوار دی نوک تے چا کھڑسے۔ ہݨ سݨ تے سمجھ آلی تاں میں ڳالھ نہیں کرنی، جو مونڈھے آ کے ہلاواں بھئی میں پڑھدا کھڑاں، میں نال ٻول۔ لفظ سݨنے تے تاں ہی ٻولݨے نا سے۔ تاں ٻولݨے لالا۔ ہݨ اے اتھاں ٻہہ ڳیا راملی، اتھاں ٻہہ ڳیا مرحب۔ ہݨ مرحب پچھدا پئے، ݙسا، او ہے کون؟ ݙسا او ہے کون؟ انوں علی بادشاہ دی میدان وچ گرج ہوئی ہے۔ جے ویلے گرج اس راملی دے کناں تے ڳئی، لالا جی مرحب جیڑھا سوال کیتے تے راملی جواب کھڑے تے کیے بھائی؟ مرحب آکھے راملی کوں کوئی راملی رمل ݙکھا۔ مرحب آکھے راملی کوں کوئی راملی رمل ݙکھا۔ راملی آکھے مرحب کوں ڳئی موت سر تے آ۔ راملی آکھے مرحب کوں ڳئی موت سر تے آ۔ جیں ویلے رویا میݙا دل گھبرایا ہے، خیبر چھوڑ ہلایا ہے، ݙوہیں معافی رل کے چا منگدے ہیں، لڑ تاں ہݨ نہ سڳدے ہیں، لڑ تاں ہݨ نہ سڳدے ہیں۔ توں ڄلدیں تاں ڄل مرحب، نہیں تاں میں ہݨ ویندا پیاں، میں علی۔ کیا بات ہے۔ پہلے میں تھوڑا جیہا سوچ کے آیا بھئی ہک ݙو قصیدہ کوئی اردو دا پڑھساں۔ ٻاہروں آیا، بابا شیرازی صاحب آکھے، انہاں سمر بس خیال کیتا کر یار، جیڑھا مجمع جیسے سݨدا ہووے اوہو پڑھی کر۔ میں کہا ٹھیک ہے جی، میں سرائیکی پیا پڑھدا۔ ٹھیک ہے۔ تے ہݨ میں جو جھوک تے انگلش شروع کیتی کھڑا ہاں۔ تے اینوں چاچے وت بڑی ڳل کر چھوڑی ہے۔ تے چاچے دی ڳل دی میں تھوڑی جی نا او پیا کرنا۔ تہاݙا دل ہووے تے ہک جیڑھا وقت دا امام ہے، میݙا لجپال، تیرا میݙا 12واں بادشاہ، اس دی بارگاہ اچ ہک استغاثہ پیش کریے چا۔ سارے اندر لے۔ آؤ، آؤ، جیڑھا میݙے مولا دا کم از کم نہ سپاہی بݨنا چاہندا ہے، او بندہ 5، 5.5 کلو دا سر نہ ہلاوے، اگر زبان ہلاوے مہدی دی بارگاہ اچ تے قصیدہ پڑھاں چا سئیں۔ سارے اندر لے سردار، سارے ٻولو تے قصیدہ پڑھاں۔ چاچا تیرا اے قصیدہ، اس دے بعد بزرگاں والا، اے تہاݙی زندگی ہو، اس دے بعد بزرگاں والا قصیدہ پڑھساں۔ تے مالک تہاݙی زندگی دراز فرماون۔ اس دے بعد بزرگاں والا تے اس دے بعد سید دے حوالے ممبر۔ تے او ڳیو۔ تے لالا جی، قصیدہ بڑا عظیم ہے، جیڑھا بندہ ہر ویلے منتظر دا منتظر رہندا ہے، کم از کم او بندہ ٻولیسی۔ میں کہ جیڑھا بندہ ہر ویلے ولی العصر، امام منتقم، یوسف صیاد، او کون ہے؟ لالا جی، جیڑھا اڄ وی فرزند رسول دی حیثیت چ ٻہہ کے تیݙے میݙے ٻچیاں کوں لنگر ٻیٹھا ݙیندا ہے۔ اگر تہاݙا دل ہووے جھوک آلیو، سارے ہاں چ ٻول پوو تے قصیدہ میں مہدی دا پڑھاں چا بھئی۔ سارے اندر لے، سارے اندر لے بابا جی۔ اچھا، ملت علی صلوات پڑھو گھرانے آلے۔ اے ہر مومن دے۔ بہت گیر شاہ توں کھڑا ہے، آفاق بھائی کونی۔ کتھے ڳیا؟ اے اٹھا کھلا نا، اے میݙی ثانی تے انہاں چہراں تے فوکس کریں بھئی کیڑا کیڑا بندہ ہے جیڑھا اپݨے 12ویں نال پیار کریندا ہے۔ لالا جی، بھائی جان دا حکم ہے تے ٻہوں سخت حکم ہے تے میں اے چکا نہ سڳدا۔ آیا کھڑا حاضر بانی دی حیثیت وچ، وݙا بھرا ہے مالک زندگی دراز فرماوے بھائی سلیم دی۔ اچھا، چلو، بزرگاں والا قصیدے پڑھدے ہیں۔ تے پکایا ٻکرا تے کھادی کھڑے ڈھیر، سدھی ݙیسو بھائی، کیونکہ ممبر ہے سچیاں دا۔ تے بزرگاں والا پیر توقیر شاہ دا کھڑے۔ تے نہیں وی چھٹدا چاچا ہو، جیݙے تساں ضد کرو، ساݙے کول نہیں چھٹدا۔ ہݨ تہاݙا دل ہووے تے قصیدہ پڑھاں چا۔ ہر مومن دے دل دی ہووے پوری پاک دعا مولا، پوری پاک دعا مولا۔ ہر مومن دے دل دی ہووے پوری پاک دعا مولا، پوری پاک دعا مولا۔ ہر مومن دے دل دی ہووے پوری پاک دعا مولا، پوری پاک دعا مولا۔ ماتمی چاہندا کیا ہے؟ 12ویں دا منݨ والا چاہندا کیا ہے؟ پوری پاک دعا مولا، پوری پاک دعا مولا۔ بات ہے بھائی، مالک تہاݙی زندگی دراز فرماون۔ اے پکھے جڑیندا رہساں یا بس ہے سائیں؟ قصیدہ توں میݙا پیر چھوڑے۔ اللہ دا ناں ہے بہتی۔ آؤ، بڑا عظمت والا شعر پڑھنا چاہنا۔ اے جیڑھے 14 دے ذکر اچ آئے ٻیٹھن، اے جیڑھے موالی عزادار، اے جیڑھے حیدری آئے ٻیٹھن، جیڑھے جعفری آئے ٻیٹھن، اے انہاں دے دل دی خواہش کیڑھی ہے؟ سائیں ساݙا 12واں آوے جو سہی، تے ہووے کیا؟ ہݨ ہر ماتمی دی زبان ادھاری گھن کے نا، میں ذاکر علی ثمر ولی العصر دی بارگاہ اچ تہاݙا ہک استغاثہ پہنچاوݨا چاہنا، بھئی سرکار تساں آسو تے اساں کے چاہندے ہیں جو کیڑھے رنگ نال آؤ۔ ہݨ سر چو، بہت ہی قدر مند اللہ شعر پڑھنا چاہنا، کیئں بھائی، ہݨ تاں پوری آس ہووے، ہتھ وچ علم عباس ہووے، ہݨ تاں پوری۔ سبحان اللہ، سبحان اللہ۔ کوئی ہے جیڑھا نعرہ مارے، سڄا ہتھ بلند، حیدری۔ ہݨ تاں پوری آس ہووے، ہتھ وچ علم عباس ہووے، ہݨ تاں پوری آس ہووے، ہتھ وچ علم عباس ہووے، کعبے دی ہݨ چھت تے آ کے، کعبے دی ہݨ چھت تے آ کے، اذان سݨا مولا، یا اذان سݨا مولا۔ کیا بات ہے بھائی۔ کیا بات ہے بھائی۔ ہک لفظ ہے خواب، اوں خواب دی ہک ہوندی ہے تعبیر۔ کہیں کوں خواب آوے، او کہیں وݙیاں کوں ݙسیسی، کہیں سمجھدار کوں ݙسیسی کہ میں اے خواب ویکھے۔ بھائی سلیم بات، انہاں آکھیے جی خواب ویکھے تے ایندی تعبیر تے ݙسو۔ میں خواب آوے تے میں امتی ہاں تے سید ٻیٹھے، تے میں تے سید کول، بابا جی، اے میرا پٹکا تہاݙے پیراں تے، اے خواب دی تعبیر تے ݙسو چا۔ ایݙا خواب میں ݙٹھے تے ایندی کیا تعبیر ہے؟ ہݨ ماتمی دے او جیندیاں ہک خواب دل اچ، جاڳدیاں ہی، اٹھدیاں ہی، ٻہندیاں ہی، ستیاں ہی، ہک خواب دل اچ، جیڑھے ہݨ ٹردے پئن، اوندے قبر اچ ہک خواب ہے جیڑھا دل اچ۔ جیڑھا ٹر ڳیا نا، اوندے دل اچ ہک خواب ہے۔ جیڑھا ہݨ ٹر ڳیا لالا جی، اوندے دل اچ بابا جی ہک خواب ہے۔ او خواب کیڑھا ہے؟ سر چا کے بھائی۔ پوری ہݨ تعبیر ہووے، جا جا ذکر شبیر ہووے۔ پوری ہݨ تعبیر ہووے، جا جا ذکر شبیر ہووے۔ پاک علی دے ہر منکر کوں، پاک علی دے ہر منکر کوں، آ دوزخ پہنچا مولا، آ دوزخ پہنچا مولا۔ کیا بات ہے بھائی۔ مولا زندگی دراز فرماوے، سخیاں دا صدقہ، ماتمیاں کوں شالا کݙاہیں کجھ نہ تھیوے۔ تے سید دا حکم ہے، ہک شعر بزرگاں دا پڑھوں چا۔ ساریاں دے دل، چلو، اللہ کریسی بزرگاں والے قصیدے تھوڑے ہل پوسو۔ بخش راہی صاحب، ہر پاسوں باغ ہے، بندہ کنے نکلݨ دے نہیں۔ جیڑھی سیٹنگ اے رکھی ٻیٹھے۔ جی؟ اچھا، چلو، بزرگاں توں، قبر والاں توں دعا گھندے ہیں، انہاں دا قصیدہ پڑھ کے، بھئی متاں انہاں دے قصیدے تھوڑے جیہے ہل پوندے ہو۔ اڄ تہاکوں اساں سارے رنگ رنگ نال نا ہک بزرگاں والا قصیدہ سردار سݨینے۔ اللہ دا واسطہ وی جیڑھے چٹیاں داڑھیاں والے وے نا، تساں تے ٻول پوائے۔ بزرگاں والا قصیدہ پڑھو چا۔ میکوں پتہ ہے، اے علاقہ نعیم جعفری صاحب ایہو جیہاں بھئی جے تے ذاکر دے منہ چ خون نہ آوے، ہلݨا تے ہے نہیں۔ جی؟ فرقے تاں اساں ڈھاہݨ والے۔ تہاݙی زندگی ہووے۔ فرق تاں پائے وے۔ تھوڑے جے چگیرے تھیوو جو میں چاچے دی۔ جی؟ سیٹنگ ٹھیک ہے۔ بہرحال، قصیدہ بزرگاں دا پڑھدا چاچے دے آکھے تاں قصیدہ ٻہوں اچا ہے۔ جتنے سید ٻیٹھے نے بالخصوص امام حسین ذاکر ہی سید ہی، تے انہاں کول دعا گھن کے، سادات کول، بزرگاں کول دعا گھن کے ہک قصیدہ پڑھداں مولا دی عزت دا، مولا دی قدر و منزلت دا۔ بادشاہ دے سوہݨے عزادار ٻیٹھے ہو، غیور ماتمی میݙے سامݨے ٻیٹھے ہو، مجلس دے میں بانی، میرا بھائی، سید دا حکم، بھائی دا حکم، حاضر تھی ڳئے۔ بزرگاں دا قصیدہ پڑھاں چا چاچا؟ ہݨ پہلے انہاں کول وعدہ کرا بھئی بزرگاں دے قصیدے انشاءاللہ ٻول پوون۔ اچھا۔ ہے ہر ہک زمانہ، زمانہ علی دا ہے۔ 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 سارے رل کے دعا منگو۔ زمانہ، زمانہ بابا توقیر شاہ صاحب، مالک توں زیادہ عزت ݙیوے۔ آفاق مجالس، زمانہ علی، تہاݙے وطن دی شان، تہاݙے وطن دا فخر، میرا بھائی آفاق حسین، مالک توں زیادہ عزت عطا فرماوے۔ ایں ذکر پاک دا صدقہ، میں ڳل کیتی ہے، ہر ہک زمانہ، زمانہ علی دا ہے۔ ہر ہک زمانہ، زمانہ علی دا۔ ہݨ میں زمانہ علی دا۔ خدا دا قرآن، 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 ترانہ علی دا ہے۔ ہر ہک دا۔ راضی ہو؟ کیا بات ہے۔ سیداں دے مختار کوں آکھے بیمار ہم۔ پکھا ہی دیکھ رہے ہیں۔ ہݨ تک اپݨی مرضی نال سݨیا نے۔ سیدزادہ کݙہیں لجپالاں دے ذکر اچ ݙو نمبری نہیں کیتی۔ فقط بھیݨ بھرا توں بن کے بابا میں ڳالھ یا وݙی کرنا۔ باوقار شاہ جی، تھوڑے بندہ ہئی جیڑھی تیݙے ݙاݙے دی غربت تے تھوڑی ہائے کیتی۔ مولا دی عزت دی قسم ہے، سجاد دی حویلی اچ ترائے پھوڑیاں وچھدیاں ہن۔ جو کل او کتا کتا وچھدی ہئی، ہک گھر دے ٻاہر، ݙو گھر دے اندر۔ چاچا جی، سوال تاں بندے کر سڳدے، لالا جی، جو گھر ہکو ہئی، حویلی ہکا ہئی، ݙو پھوڑیاں کیوں وچھدیاں ہن؟ عباس دے علم دی قسم ہے، مجبوری ہئی، ہک چھاں تے وچھدی ہئی، ٻئی دھپ تے وچھدی ہئی۔ میں صدقے تھیواں، ہک چھاں تے وچھدی ہئی، ہک دھپ تے وچھدی ہئی۔ مولا دی عزت دی قسم ہے، اے تہاݙی دھرتی دی شان ہے۔ علامہ ناصر عباس ملتان والے، اے تہاݙے ملتان والے علامہ ناصر عباس۔ چھنی جوائے شاہ، انہاں کول میں بابا جی ایہو جملہ سݨائی۔ او پڑھدے پئے ہن، او آہدن سجاد جݙاں شام وچ قیداں نبھا کے ول آیا۔ او جو ڳل ہے او پڑھدے ہوندے ہن، ہک سال 9 مہینے تے 3 ݙیہاڑے، 1 سال 9 مہینے تے 3 ݙیہاڑے۔ بابا جی او پڑھدے ہوندے ہن، سجاد 1 سال 9 مہینے تے 3 ݙیہاڑے 72 دی موت دی پھوڑی وچھا کے ٻیٹھا رہیا۔ نہیں میرا او پڑھدے ہوندے ہن، او آہدن 1 سال 9 مہینے تے 3 ݙیہاڑاں چ مدینے چ کہیں بے غیرت مسلمان کوں شرم نہیں آئی، کہیں وی ہک دفعہ آ کے نہیں آکھیا، سجاد تیݙے اکبر دے وݙے ارمان، سجاد تیݙے قاسم دے وݙے ارمان، سجاد تیݙے غازی، صدقے، تیݙے غازی دے وݙے ارمان۔ نوکر ہاں، نوکر ہاں، نوکر ہاں، زندگی دراز ہون۔ اللہ گواہ ہے، ڈھیر عرصے دے بعد انہوں تخت ملے مختار کوں۔ چاچا جی، اے منبر شبیر ہے، اتھوں وݙی قسم تیݙے میݙے مذہب چ ہے ہی کوئی نہ۔ اللہ میں عباس دی قسم ہے، حرمت منبر دی قسم ہے۔ تخت ملا ہئی حسینی کوں، کݙہیں ٻیٹھا نہیں۔ تخت دی تلویں پوڑی دے تلے مٹی تے ٻہہ کے علی دیاں دھیاں دیاں لٹیاں چادراں کوں روندا ہئی۔ اللہ گواہ ہے، انہوں سجاد رت ٻیٹھا روندا ہئی۔ دور دا مہمان ہے، قدم ٻیٹھا چمدا ہے۔ جیڑھے ویلے پنجواں بوسہ ݙے کے مہمان سر چایا، ݙٹھا تے سجاد خون ٻیٹھا روندا ہئی۔ سجاد آہدے، لڳدا تاں دور دا ہے، کون ہے، کتھوں آیا ہے؟ اللہ گواہ ہے، قدماں تے ہتھ رکھ کے آہدے، مولا، میں کوفے چوں آیا، نوکر مختار پیا آہدا ہاوی چھوڑ مدینہ۔ ہائے، نوکر مختار پیا آہدا ہاوی چھوڑ مدینہ، میݙے کول آ، تخت تے ٻہہ، تاج پا، میں تیکوں وسدا ݙیکھاں۔ میں مر ونڄاں کیویں بݨا ݙاوری صاحب، اللہ گواہ ہے، لالا جی، کیڑھے بھرا کوں تاج دی دعوت ملی ہے؟ اے سندھ دے علاقے چ کوٹ ݙجی۔ بابا جی، میں پڑھدا کھڑا ہاں، میݙے پچھوں منبر تے علامہ ریاض حسین ٻیٹھے، میݙا دامن چھکس، آہدے ثمر بیٹا، توں تاں پڑھ کے پنجاب چلا ویسیں، لیکن انہاں کوں ݙسی تاں ونڄ جو مختار دے سپاہی کیڑھے بھرا کوں تاج دی دعوت ݙتی۔ چاچا تیݙیاں لڑھدے ہنجوں دی قسم ہے، نال اٹھی کھڑا ہے۔ اوں آکھیا مختار دے سپاہی کیڑھے بھرا کوں تاج دی دعوت ݙتی؟ اوں آکھیا انصاف نال ݙسو، جئیں اپݨی بھری جوانی اچ چٹے ݙینہہ کوں جوان بھیݨ دا ݙاج لٹیندا ݙٹھا ہووے، او بھرا تاج تاں نہیں پا سڳدے۔ اللہ گواہ ہے، اس علاقے آلیو رت ودھ پئی ہے۔ مختار دے سپاہی دے ڳل اچ ٻانہیں پا کے آہدے، مختار کوں آکھے بیمار ہم تے میں کوفے آ نہیں سڳدا، میں شام دا قیدی بھل ڳیا ہاں، اوئے تاج سہانا۔ ہے کر چھوڑے۔ او میں شام دا قیدی بھل ڳیا، اوئے تاج سہانا۔ سارے رل کے ہے کرو سجاد دی غربت۔ او جنہاں چادراں لٹیاں نے، او تھی کے ٹل ونڄے۔ میݙا اکبر آ نہیں سڳدا، دربار دی پیشی میݙیاں پھپھیاں امید سجاد بھلا نہیں۔ صدقے، صدقے حق ہے کرݨ دا۔ او دربار دی پیشی، او دربار دی پیشی، او میݙیاں پھپھیاں امید سجاد بھلا نہیں۔ جوانی ماݨے، جوانی ماݨے زندگی۔ الحمدللہ سوہݨا رونا ہے۔ ݙو ویݨ ٻہہ سݨ، ݙترے عزادار ویݨ کر کے روندے پئے ہو۔ بھائی جان منت کریساں، تساں بانی مجلس ہو۔ ترے زخمی مستوراں رتوکیاں تیݙے گھر مہمان ہن۔ میں منت کریساں، شبیر دا عزادار ہے، حسین دے اکبر دا ماتمی، اڄ صف عزا وچھائی پئی ہے۔ کائنات توں ڈھیر عزت اڄ تیݙی، جو اڄ تیݙے گھر 14 مہمان۔ منت کریساں، ایں مصائب توں پہلے مجلس مکی تے انہاں ماتمیاں رووݨ دے حق اچ ہک دفعہ دعا منگ چھوڑ۔ ݙترے عزادار ویݨ کر کے روندے پئے ہو، مدینے اے رنگ ہئی۔ انہوں کوفے مختار کوں تخت ملا ہئی، ڈاوری سے ٻیٹھا کݙاہیں نہیں۔ تخت دے تلے روندا ٻیٹھا ہئی۔ اے اتھاں ہئی تخت، اتھاں مٹی تے روندا ٻیٹھا ہئی۔ چاچا جی، اے سامݨے او اتھاں مختار دے دربار دا دروازہ ہئی۔ سادات دے دشمن چݨ چݨ کے مرویندا ٻیٹھا ہئی۔ اتھاں روندا ٻیٹھا ہئی۔ یا انہوں مین دروازے تے اعلان تھیا ہے، او آ ڳئی ہے، جئیں سکینہ دے در لہائے۔ صدقے، صدقے، صدقے ہے کر چا یار۔ او آ ڳئی ہے، جئیں معصوماں دے در لہائن۔ اس علاقے والے، اللہ گواہ ہے، تڑپ کے اٹھے۔ اصغر دی بھیݨ دے لتے دھرݨ دا درد پیس۔ جلدی نال مختار اٹھے۔ مختار آہدے، میں دروازے تے ڳیاں، ݙٹھم تے 11 سپاہی شمر کمینے کوں پکڑی ودے ہن۔ لعنت ہووس۔ ایں کمینے کوں پکڑی ودے ہن، جو ڳل اللہ گواہ ہے۔ مختار آہدے، ایں ظالم کوں چھوڑ ݙیو۔ ایں کمینے کوں میں آپ سزا ݙیساں۔ اللہ گواہ ہے۔ اس علاقے آلیو، سپاہیاں چھوڑے۔ مختار ایندے گریبان چوں ہتھ پاتے، منہ تے تماچا مار کے آہدے، سنگ دل حرامیا، اتنے تئیں تے سݨدا ریہاں جو ست قدماں تے کھڑ کے دھی منتاں کریندی رہی۔ ہائے۔ 70 قدم تے کھڑ کے بھیݨ منت کریندی رہی، منت نہ وی منی۔ لیکن ظالم، ایں ظلم توں وݙا ظلم میں اے سݨدا پیاں جو شام غریباں آلے ہک کائنات توں وݙا تے ظلم کیتا ہے۔ آہدے، ظالم ݙسا تاں سہی، شام غریباں آلے کیڑھا ظلم کیتا ہوئی؟ اے ظالم تڑپائے، جیݙا حرامی آئی، ترے دفعہ مٹی تے ٻیٹھے تے اٹھائے۔ آہدے، مختار جے برداشت کریں تاں سݨ۔ ظالم آہدے، میں کہیں کیتا، او حسن دی نوکا جیڑھی کردی رہی فریاد، نہ پیکے رہن، نہ ساہورے رہن، گھن ونڄݨا ویر۔ سر دا پرسہ ݙے چھوڑے، سر دا پرسہ ݙے چھوڑے۔ صدقے، صدقے، صدقے۔ او نہ پیکے رہن، او نہ پیکے رہن، نہ ساہورے رہن، گھن ونڄݨا ویر۔ الحمدللہ، سوہݨا رُنا ہے، سوہݨا رُنا ہے۔ ہائے۔ چاچا، بابا نوکر ہاں، تیݙے نوکر ہاں، جتنے عزادار ہو اینج کر کے روندے پئے ہو۔ بزرگ ہے، چٹی ݙاڑھی ہے، سید وی ہے۔ اوکوں اپݨی ݙاڑھی دے لٹے ݙا ہوئی تھی۔ اتنی تکلیف تھئی ہے، ݙوں آکھے ول پڑھ۔ اے کمینہ آہدے برداشت نہ کریس۔ مختار آہدے، ظالما ݙسا تے سہی، شام غریباں آلے کیڑھا ظلم کیتا ہوئی؟ اے کمینہ آہدے، میں قیدی کیتا ہے حسن دی نوکا، تے جیڑھی کردی ہے رہی فریاد، او نہ پیکے رہن، نہ ساہورے رہن، گھن ونڄݨا ویر۔ شبیر کوں دھوں وچوں نہیں لبھدا، عین کیتا ہے پامال، ودی پچھدی کبریٰ بابے توں، ہتھ گھن ڳئے مہندی۔ صدقے تھیواں۔ میں صدقے۔ نہیں میرا بھائی سلیم عباس، جتنے عزادار وین کر کے روندے پئے۔ مختار آہدے، ایں شمر کمینے کوں میں واصل جہنم کیتا ہے۔ ایکوں واصل جہنم کرݨ توں بعد مختار آہدے، میں ݙٹھا ہے تے میݙے دروازے تے ماتم دی آواز آئی۔ میݙے دروازے تے ماتم دی آواز آئی۔ مختار آہدے، میں جلدی نال دروازے تے ڳیا۔ میں جیڑھے دروازے تے ڳیا، میں ݙٹھا حالت کیڑھی ہے، میݙا اپݨا سپاہی ہے، نام نہال، جیڑھا چہرے تے، سر تے ماتم کھڑا کریندا ہے۔ اچے اچے ویݨ کر کے آہدا ہے، ہائے سجاد، ہائے، میں صدقے تھیواں، ہائے غریبی۔ مختار منہال دے ڳل اچ ٻاہیں پاتی ہن۔ اتے روندا جو وینا ہے، مدینے چوں آندا پئے، ایݙے اچے اچے ویݨ جو کرینا ہے، ݙسا، میݙے زین العابدین دو خیر تاں آئی؟ ہائے، میں صدقے تھیواں، ݙسا تاں سہی، میݙے سجاد دو خیر تاں آئی؟ آہدے ہا، تیݙا مولا ٹھیک ہئی۔ آہدے رت رکی اس جے کوئے نہ؟ آہدے نہیں، رت شام کول تاں زیادہ ٻیٹھا روندا ہے۔ ہائے، شام کول زیادہ رت ٻیٹھا روندا ہے وطن تے ونڄ کے۔ آہدے پچھا ہوئی جو شام اتنا ظلم تھیا ہے، لیکن مدینے ونڄ کے ایݙا خون کیوں ٻیٹھا روندا ہے؟ منہال مختار دے ڳل اچ ٻانہہ پا کے آہدے، ایہو سوال میں کیتے، جیکوں ماتم ودا کرینا۔ آہدے سوال جو کیتا وی باقر دے بابے کجھ ݙسیا یا کوئی نہ؟ ماتمی آہدا رہیا، اللہ گواہ ہے۔ منہال آہدے میں پچھے، میݙے سجاد آکھے شام میں تھوڑا ایں واسطے روندا ہم، اتھاں میݙی بھیݨ نال ہئی۔ سید آہدے مدینے ول آیا، میں بھیݨ کلھی سما آیا۔ ہائے، میں صدقے تھیواں، جتنے ماتمی عزادار ویݨ کر کے روندے ہو۔ آہدے منہال ایݙے دھاڑاں مار کے روندا کیوں ہے؟ آہدے نہیں، میݙے آقا دو خیر تاں ہئی، لیکن ہک سنیہا سجاد دا میݙا جگر پیا چریندے۔ مختار آہدے جلدی ݙسو کیڑھا سنیہا وی؟ منہال مختار دے پیراں تے ہتھ رکھ کے آہدے، سجاد پیا آہدا وی، اکبر بھرا دے قاتل کوں مار نہ مار تیری مرضی دی ڳل، قاسم دے قاتل کوں مار نہ مار تیری مرضی دی ڳل۔ شیعہ ٻیٹھے تے بھاویں سنی ٻیٹھے، میݙے تریجھے سوال تے ہائے کر چھوڑیں۔ پتہ نہیں کیندے پاسے نال غریب رت ٻیٹھا روندا ہووے۔ او جو ڳل ہے، اللہ گواہ ہے۔ منہال آہدے مولا پیا آہدا وی اکبر دے قاتل کوں مار نہ مار تیری مرضی دی ڳل۔ عباس دے قاتل کوں مار نہ مار تیری مرضی دی ڳل، قاسم دے قاتل کوں مار نہ مار تیری مرضی دی ڳل۔ اللہ گواہ ہے، منہال ماتم کر کے آہدے، سجاد پیا آہدا وی جتنی جلدی تھی سڳدی ہے، حرمل دا سر بھیڄ، میݙی ماں دھپ تے مر ویسی۔ ہائے، ہائے صدقے تھیواں، میں صدقے تھیواں، جوانی ہووݨ۔ آہدے حرمل دا سر بھیڄ، میݙی ماں دھپ تے مر ویسی۔ سپاہیاں کوں بھیڄیس، ترے تاریخاں ملدیاں عرصے دیاں، 9 ݙیہاڑے، 13 ݙیہاڑے یا 3 مہینے، اے ترے تاریخاں ملدیاں کتب وچ، جو انہاں ݙیہاڑاں بعد حرمل کمینے کوں پکڑ کے مختار دے سپاہی مختار دے دربار وچ گھن آئے۔ درجات بلند ہوون، اعلی اللہ مقامہ، سائیں جعفر زمان جمن شاہ آلے۔ انہاں اپݨی کتاب وچ بابا جی درج کیتا ہے۔ انہاں کہ ہر قاتل کوں آندوں سزا ݙتی سی، حرمل کوں آندوں سزا نس ݙتی۔ او لکھدے پئے ہن جو مختار ادھا گھنٹہ یا 35 منٹ حرمل دے منہ دو ݙیکھ ݙیکھ کے روندا رہے۔ ادھے گھنٹے بعد اے کمینہ آہدے، میں ایݙا سنگدل حرامی ہاں، میکوں آندوں سزا ݙیویں ہا، میݙے منہ دو ݙیکھ کے روندا کیوں ہے؟ مختار ایندے منہ تے تماچا مار کے آہدے، ظالما، تیݙے منہ دو ایں واسطے ݙیہدا، حیا نہ وی کیتا، جیڑھا ماں کوں ماں ہی نہیں سݙیندا۔ آہدے ظالما، اوندی بھیݨ حالے من تے ہی نہیں۔ صدقے، میں صدقے تھیواں، اوندی بھیݨ حالے من تے ہی نہیں لہائی۔ ماتمی عزاداراں مکاواں بھئی، سر تن نالوں جدا کیتس۔ جیڑھے ویݨ دا حکم ہے، او ویݨ پڑھ کے سید دے حوالے ممبر۔ سر تن نالوں جدا کیتس، گھوڑے تے چڑھائے مدینے آئے۔ اگر توں نہ ہی روویں نا، میں اے مضمون یا اے ویݨ اپݨی ذاکری واسطے نہیں پیا پڑھدا، تیݙی قبر دی آسانی واسطے پڑھدا پیا۔ میݙا جعفر صادق پیا آہدے، جیڑھا اساں مظلوماں دے ذکر وچ روندا ہے، اوندے تے جہنم دی اڳ حرام ہے۔ غریباں دے غم وچ میݙا مولا پیا آہدے، اونکوں میں دستی جنت وی ݙیساں، جیڑھا روندا ہے، رویندا ہے یا رووݨ آلی شکل بݨیندا ہے۔ اگر ہنج نہیں وی آندی نا تیݙے وس نہیں، ہائے تے تیݙے وس ہے۔ ہائے نہ کریندا، رووݨ آلی شکل تے تیݙے وس اچ ہے۔ جو غمگین چہرہ کر ٻہے، میں کہ گھوڑے تے چڑھائے، فیض لباس مختار مدینے آیا، مدینے آیا، حسین دے دروازے تے دستک ݙتیس۔ ہݨ بانی سماعت جتنے عزادار ہو، ایں لفظ تے ہائے کر چھوڑائے۔ اللہ گواہ ہے، مختار آہدے میں شبیر دے دروازے تے دستک ݙتی۔ مختار آہدے میں ݙٹھا ہے تاں حسین دی حویلی چوں ہک ٻڈھڑا ٻاہر آیا۔ صدقے تھیواں، مختار آہدے حسین دی حویلی چوں ہک ٻڈھڑا ٻاہر آیا، جیندے ݙوہیں ہتھ کمر تے رکھے ہوئے ہن۔ میں آکھیا، ٻڈھڑا، سݙا تاں میں سجاد کوں ہے، جلدی ونڄ میݙے آقا کوں ٻاہر بھیڄ۔ او اس علاقے آلے ݙوہیں ہتھ کمر توں چائے نیسا، اتھاں ݙیکھ کے آہدے، چاچا گھوڑے توں لہہ آ، ضعیف تھیوݨ نال رشتے تے نہیں مک ویندے۔ سید آہدے میکوں سنڄاݨ، شام دا قیدی سجا، صدقے۔ سید آہدے میکوں سنڄاݨ، پھپھیاں نال بازاراں، صدقے۔ میں صدقے تھیواں، صدقے تھیواں۔ ہک اڳلا لفظ ساݙے کچھی دے ذاکر دا نہیں، میݙے استاد دا نہیں، میݙے والد دا نہیں، میݙے ہی نہیں۔ درجات بلند ہن چوہدری غضنفر عباس گوندل صاحب دے۔ اس لفظ دے ثواب مالک انہاں دی قبر تک پہنچاوے۔ او پڑھدے ہوندے ہن، جلے پتہ لڳس جو ایہو میݙا آقا سجاد ہے۔ چاچا جی، او پڑھدے ہوندے ہن جو دھرک مار کے گھوڑے توں لتھے، گھوڑے توں لہہ کے حق بݨدا ہئی لالا جی، حق بݨدا ہئی جو سجاد دے پیراں تے ہتھ رکھیا۔ پیر توقیر شاہ جی ہتھ نس رکھے، مولا دے علم دی قسم ہے، غضنفر صاحب پڑھدے ہوندے ہن، او آہدے ہتھ نس رکھے، پیشانی سجاد دے قدماں چ ماری سی۔ اس علاقے دا پیشانی تے لڳݨا ہئی، باقر دا بابا پنج قدم پچھے تھی ڳیا۔ جیڑھا حلقے دا ماتمی او ہائے کر چھوڑے سی۔ مولا پچھے تھی ہے، مختار ہتھ ٻنھ ڳیا تے مولا میݙا سجدہ قبول نہیں۔ میں سر رکھا ہے، تساں پچھے تھی ڳئے ہو۔ سجاد نے ماتم کیتا ہے، ایں مختار دے پاسے ݙیکھ ڳیا تے چاچا، تیݙا سجدہ قبول ہے، پر میݙی مجبوری ہے، میݙے پیر ݙکھدے نی۔ آہدے چاچا تیں سر رکھا ہے، میݙیاں تلیاں ݙکھ پئین۔ آہدے چاچا میں خاراں تے ٹردا ریہاں، میں بھیݨ کلھی دفنیندا۔ صدقے، صدقے تھیواں، صدقے تھیواں۔ نوکراں، نوکر جوانی ماݨ۔ زندگی ہونے بابا، آخری ویݨ بھائی، ممبر واجب الاحترام بھائی دے حوالے، جتنے عزادار ویݨ کر کے روندے پئے ہو۔ مختار ایں رنگ نال ہرمل دا سر مٹی تے بھکایا۔ مولا سجاد دے پاسے ݙیکھ کے آہدے، آقا، جیندا سنیہا بھیڄا ہووے، اے تہاݙے چھوٹے بھرا دے قاتل دا سر ہے۔ پہلے تاں مختار دو ݙیہدا کھڑا ہئی، پہلے مختار دو ݙیہدا کھڑا ہئی، وت ہرمل دے سر دو سجاد ٹر پیا۔ اے اتھاں پیا ہئی ہرمل دا سر۔ سجاد ان جھکے، ان جھک کے کمینے دے سر دو ݙیکھ کے آہدے، حیا نہ وی کیتا، حالے تاں آپ ݙدھ وی نہیں منگدا۔ آہدے ظالما، ایݙے معصوم، ایݙے ظلم نال مریندین۔ میں تاں آرام نال مصائب کھڑا پڑھداں جو ہائے ساراں دی تھی ونڄے۔ میں صدقے تھیواں، ماتمی ادارو، اللہ گواہ ہے۔ امام سجاد مختار دے پاسے ݙیکھ کے آہدے، چاچا، ایں سر دا معاوضہ تاں نہیں منگدا؟ آہدے ہا آقا، ایں سر دا معاوضہ منگݨا چاہنا۔ ویرݨا ہائے کر چھوڑائے، جیلے معاوضے دے نام آئے، اللہ گواہ ہے، رت ودھ پئی ہے۔ تے مختار دے پاسے ݙیکھ کے آہدے، چاچا، سنبھل کے سوال کریں، لوکاں میݙا غازی مار چھوڑے۔ آہدے چاچا، سنبھل کے سوال کریں، لوکاں میݙا اکبر مار چھوڑے۔ میں کائنات دا وݙا، صدقے، میں کائنات دا وݙا غریب ہاں۔ آہدے مولا، زر دینار دولت دی لوڑ نہیں۔ آہدے وا زر دینار دولت دی لوڑ نہیں وی تاں منگݨ کیا ہے؟ قدماں تے ہتھ رکھ کے آہدے، مولا، اگر ݙیندیں تاں ایہو کجھ کر، حویلی اچ لڳا ونڄ، حویلی اچ لڳا ونڄ، اجڑی ماء تیݙی دھپ تے ٻیٹھی۔ اگر ایں سر دے بدلے معاوضہ ݙیݨا ہے تاں اجڑی ماء کوں آکھ دھپ توں اٹھی کے چھاں تے لڳی آوے۔ ہائے، میں صدقے تھیواں لالا، میں مضمون اس واسطے پڑھے، متاں کوئی ذاکر نہ پڑھیا۔ رتوکیاں آئیاں جو ٻیٹھیاں نے، بی بی خالی نے ول ونڄے، آکھے تے نہ، آکھے تے نہ، میں بیگانے کفر دی ہاں، میݙی غربت کہیں نہیں پڑھی۔ لالا جی، اس واسطے اصغر دی ماں دا ہک ویݨ پڑھدا۔ اللہ گواہ ہے، سجاد اندر آئے، پہلے چھال ہی پھوڑ تے آئے۔ او جھوک آلیو، عالیہ دے سامݨے آ کے ݙو زانو ہو کے مٹی تے ٻہہ ڳئی ہے۔ نہیں بھئی، اللہ گواہ ہے، ہتھ ٻنھ کے آہدے، اماں، تیݙا بھرا مختار آیا کھڑا ہے۔ آہدی سجاد، میݙے بھرا کجھ منگیا تے نہیں؟ آہدا زر دینار دولت تے نس منگیا۔ آہدا سجاد وت منگیا کیس؟ ماتم کر کے آہدے، اماں، چاچا پیا آہدا ہے جو اجڑی ماں کوں آکھ دھپ توں اٹھی کے چھاں تے لڳی آوے۔ جھوک آلیو، ماں تے پتر ٹر پئے نو، حالت کیڑھی ہئی؟ اصغر دی ماں دھپ تے ٻیٹھی ہئی۔ میݙے بزرگ پڑھدے ہوندے ہن، مٹی تے ݙو قبراں بݨا ٻاہوے ہا۔ ہک تے لکھیا معصومہ، ٻئی تے لکھیا علی اصغر۔ ہر 5 منٹ بعد کربلا دو منہ چا کریندی ہئی۔ اچے اچے ویݨ کر کے آہدی ہئی، اکبر دا بابا، میݙے سئیں دے نال رشتے مک، صدقے۔ آہدی اکبر دا بابا، میݙے سئیں دے نال رشتے مک ڳئے۔ چاچا جی، بانی مجلس ہائے کر چھڑایا۔ اللہ گواہ، ماتمی ادارہ، ٹردے ٹردے ماں تے پتر، ماں دے سامݨے سجاد آیا ہے۔ میݙی سیݨ زانواں توں متھا چایا، سر توں چادر لاہ کے آہدی چھاں تے ول ونڄ، گرمی ݙاڈھی ہئی۔ ٻیا کیجھا مصائب پڑھاں یار، ٻیا کیجھا مصائب پڑھاں تے توں ہائے کریسیں۔ بی بی آہدی چھاں تے ول ونڄ، گرمی ݙاڈھی ہئی۔ ہتھ ٻنھ کے آہدے، اماں، اڄ تیݙا سجاد بݨ کے نہیں۔ لالا، اس رنگ نال نا، بھائی جان، اے اس رنگ نال ہتھ ٻنھ کے آہدے، اڄ تیݙا سجاد بݨ کے نہیں۔ بی بی آہدی، کون بݨ کے آئے ہیں؟ پہلے ماتم کیتس، وت ہتھ ٻنھ کے آہدے، اڄ میں تیݙا اصغر بݨ کے سوالی ہاں۔ ہائے ہائے۔ بی بی آہدی، اصغر بݨ کے جو سوالی سوال کرݨا ہے، ݙسا تے سہی، آکھݨا کے چاہنا ہے؟ میں اے ڳل ڳل اچ اس واسطے پیا کرنا جو ہر بندے دی ہائے نکل ونڄے۔ ہتھ ٻنھ کے آہدے، اماں، اماں، ٻاہروں چاچا مختار آیا کھڑا ہے، تیݙے اصغر دے قاتل دا سر گھن آئے۔ ہرمل دے سر دے بدلے اچ منگدا ایہو کجھ ہے جو ماں کوں آکھ دھپ توں اٹھی کے چھاں تے لڳی آوے۔ ان ماتم کر کے سجاد دو ݙیکھ کے آہدی، ہر کوئی جو میکوں آہدے، تیکوں کوئی نہیں آہدا جو خون نہ رنا کر۔ ہائے۔ آئے میں صدقے تھیواں، بی بی آہدی ہے، تیکوں کوئی نہیں آہدا جو خون نہ رنا کر۔ اس علاقے آلیو، مولا دی عزت دی قسم ہے، سڄے پاسوں عالیہ پکڑائے، کھٻوں سجاد پکڑائے، گھدی آندے ہن اصغر دی ماں دو، پنج قدم آلے چھاں توں دور رہی ہے، جیڑھا حلقے دا ماتمی ہے، سر دا یا سینے دا پرسہ ݙیسی۔ اللہ گواہ ہے، سجاد آہدا، میں ݙٹھا ہے تاں میری ماں دے منہ تے موت دی زردی آوݨ پئے ڳئی ہے۔ اللہ گواہ ہے، عالیہ دے پاسے ݙیکھ کے آہدے، اماں، بازو چھوڑ، میری ماں دنیا توں ٹر ڳئی ہے۔ سجاد آہدے، میں ݙٹھا ہے تاں اصغر دی ماں میݙے ڳل اچ ٻاہیں چا پاتیاں نا، ماتم کر کے سجاد دو ݙیکھ کے رو رو کے آہدی ہے، سݨ سجاد، میں احسان لا ویساں، اجڑی ماں دی دھپ اتے قبر بݨا ویساں۔ اے وعدہ۔ اللہ مان، چاچا دھیاں دے جی نوکراں، نی نوکراں۔ اچھا، اچھا، مت ہک ݙو بندہ نہیں، سارے رل کے سر دا پرسہ ݙیو۔ اچی رنی تے رو رو کے آہدی ہے، سݨ سجاد میں جوانی ماݨے، زندگی ہوئی۔ اجڑی ماں دی دھپ اتے قبر بݨا ویساں۔ بھائی جان، اللہ گواہ ہے، ہݨ ٹرݨ والا ہر کوئی ٹردا پیا ہوندا ہے۔ ٹرݨ توں پہلے چاچا جی ہر کوئی وصیتاں کریندا ہے۔ اصغر دی ماں کیڑھی وصیت کرݨی ہے؟ نہ پتر دی کرݨی ہے، نہ دھی دی کرݨی ہے، ݙوہیں دنیا توں ٹر ڳئے ہن۔ بند اکھیں میݙی سیݨ دیاں کھلیاں ہن۔ بی بی آہدی ہے، سجاد جھکا تھیا۔ پیرݨ، اللہ گواہ ہے، سجاد جھکا تھیا۔ ماں پتر دے ڳل اچ ٻاہیں پا کے آہدی ہے، پہلی وصیت ہئی، در رکھیں کفن ݙکھی اسیر دے، میݙے نال رکھ چھوڑیں توں جھولے ویر دے۔ ہائے تو صدقے، صدقے۔ اللہ مان، اللہ مان۔ انج نہیں بھائی جان، تساں بانی مجلس ہو، اڄ تہاݙے گھر بتول مہمان ہے۔ میں حسین دا ماتمی ہو کے تیݙی منت کرݨا، ہک دفعہ اٹھی آسیں، ہک دفعہ منبر تے آ کے میرے سوال دا جواب ݙیسیں۔ منت لا، منت لا، میکوں اجازت ݙے، میں اصغر دی ماں دی آخری وصیت پڑھاں۔ توں وی ماتمی ہیں تے میں وی ماتمی ہاں۔ سارے ماتمی سݨدے پئن، جیندے گھر تے عباس دا علم ہے، جیندے گھر تے غازی دا علم ہے، سر دا یا چہرے دا پرسہ ݙے ݙے۔ اصغر دی ماں آہدی ہے، سجاد، ہر کہیں دے احسان تاں میں لہا گھنساں، میݙے طرفوں ہک ہستی دے احسان۔